الائي ڪير جيڪو هتان هي ويو. بابا تان هڪڙو منٽ هلا ٿورو سائيڊ ۾ ٿيو هلو سائيڊ ۾ ٿيو تان پهرين تان آيو پيا نه بابا بابا علاج هڪڙو منٽ. هيڏي هيئن به آ خبر خان وارو پٽ آ نه اهو نه پن ڪير ته انهيء جو ٻڌي نه پوء وڏيري سان پنهنجي ۾ تون ڳالهائجان مون کي حالي 2-3 رپيا خرچ جا ڏي ته آئون پنهنجي ڪم تي وڃي پيا پوء شام جو فيصلي ۾ اهي ڳالهيون ڪنداسين پنهنجي روپ ڪاٿي پر هرو ڀرو مون کي ظاهر نه پادر هاڻ آيو تان ۾ لکڪ ۾ ويس سان ٿوري ڳالهه ڪرجي نه اٿي نه پن نه پن اهو وڏو گهونٽو آهي روپ پوش آ ائين نه ها پوء اهو بس هاڻي مون کي خرچ ڪرائي ته آئون نڪري وڃان وڏيري سان ڳالهه نه ڪجي اهو پاڻ وٺي ويو هو مٿان تون چئين تون کان نه آيو هوس خرچ وٺي ويو اهي وڏيري کان مان پاڻ خرچ بکيا پيٽيل آ بکي پيٽ بابا بابا قرب قرب گاڏي ته مون کي ڇڏي ٺيڪ آ نه. ادا ڪم ڪيئن پيو هلي ٻني جو؟ ها صحيح پيو هلي فرسٽ ڪلاس. صحيح آهيو خيال ڪجانء يار نارين جو. ها ها. ڪراچي پروگرام اڄ ڪراچي وڃان ٿي سگهي هفتو کن لڳي وڃي. اڇا. ها. نه نه. ڪمدار کي به ٻڌائجانء سڄو حقيقت. گاڏي اچڻ واري آهي هينئر. مان وڃان ٿو ٽڪ هڻان مون کي. وعليڪم السلام. ڪهڙا حال آهن؟ بابا ڇا حال آ خوش آهين؟ شڪر آ جا توهان وڏا خوش آهيو؟ خير آ بابا خير آ. هي ته چوري ٿي آ اسان جي. وري ڪنهن جي؟ اسان جي ڍڳي ڪاڄي آ رات. توهان جي ڍڳي ڪاڄي آ؟ جي جي. ها. اسان هاڻي ڏسو توهان ڳوٺ جا چڱا مڙس اسان توهان کي ٻڌايون. مان ڇا ڪيان؟ چوري هاڻ پيرو سنئون سڌو ان تي ٿو لڳي. روح سنئون سڌو وڃي ان تي بيٺو آ. هو ڇورو آهي ئي لوفر ڳوٺ جو. چوري سنئين سڌي ان تي بيٺي آ. ڪهڙو ڇورو؟ نه بني. انهي جو عادتون خراب آهن. پوء هاڻ ڪيئن ٿو ڪرين؟ چوري موٽائيندو يا اسان کي پوء فيصلو يار منهنجي بيستي آ. ڳوٺ تنهنجي جو هاڻ پوء هاڻي. منهنجي بيعزتي آ، گهرائينس گهرائينس، پهرين کي به گهراء، پهرين کي جلدي گهراء. پهرين کي وٺي جا. پڇانس پهرين کان. پهرين کي وٺي جا. ها. ابا ڇا ٿا چون؟ سائين سڄو ڏينهن اهو نبن ويٺو هوندو آهي هوٽل ۾، اهو ائين چوريون ٿو ڪرائي. چور آ نه اهو؟ اهو ڇورو جيڪو گلو کولي هلندو آ هوٽلن تي. اهو هوٽلن ۾ ويهندو آهي. اڇا حساب ڪتاب ڪيون ٿا، ڪيون ٿا. غريب آ ويچارو هي. ها ها. سڄي هڪڙي ڍڳي. وڏيري گهرايو آ. مونکي؟ ها پهريون تو نه نبن جو. جي جي جي. چوري ٿي جيڪي سائين. او ڳئون وارو چڪر. ها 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 اهو ئي. اڇا اڇا. هاڻي اهو وڏيري گهرايو توکي، اسان تي اعتبار ئي ڪونه ٿو ڪري. بابا هل پوء، هل پوء وڏيري کي چئو پوء ڳالهائبو. دماغ ۾ ڳالهه ويهارجي وڏيري کي. اسان کي اعتبار ڏيارجان. ٿورو آهي ئي لوفر. آهي نه. ٿورو منهنجي رات ڍڳي ڪيو هلي. بابا مون کي خبر آهي لوفر آ لنڊو. پهريون ته ان جي پڪ ٿي نه، پهريون ان جو آ. ها ها پير بابا پيرا ڀيٽي ڪندو آئون ٻڌل آهيان ريت سان، پر ريت کان ڪجهه خرچڙي وٺي. ريت هي رکو. جي پهريون بابا جي ڪاچاري جو خير. ڀوتار وڏا، ڀوتار وڏا. بسم الله بابا خوش آهيو؟ خير واري خير آ، شڪر آ. بابا اي اهو آ پهرين. ها بابا اسان آهيون بابا. ها پهريون تو ڪيو آ. جي بابا جي. پنهنجو شڪو به ڏيکاريو اٿئي. پير ڏٺو اٿئي نه؟ ڀئي پير اهو ڳوٺ گهر کان جي قلعي کان ڍڳي کلي آ وٿاڻ کان. ها ها. هن پاسي مينهوڙيون ٻڌيون پيون هون. ها. ۽ ڍڳڙي گابڙي آ يا ڍڳي آ. اها. بابا اهو پير جيڪو آ سو نبن ۾ ٿورو پٽڪ سمجهي جو. اهو نبن پاڻ آيو. ها اهو ڇورو نڀاڳو ڏنيار ڇوڪرو. ڏنيارو؟ ها اهو نڀاڳو. اهو ڇورو ته بشني آ. اهو سڄو ڏينهن اهو ڪم ڪندو آ جاسوسي. ها پوء ڇا ٿو چئين؟ پوء اسان کي واهه وار وٺي ڏي نه. جوء پڪ ڏيکار شڪ تي بابا اهي خبر نه پوندئي. ۽ پير ڍڪيا پيا آهن، توهان هلو ته پاڻ هلو ته توهان کي پير ڏيکاريون، پيرا ڀيٽي ڪري توهان هن کي گهرائي روپڪار جون ڳالهيون هليون، ڪو لڪ جي ڪانهي. ادا پوء گهرايو نبن کي جلدي، نبن کي پيش ڪيوس. بابا گهراء نبن کي. نبن هاڻي هينئر ڪٿي تنهنجي ڳوٺ ۾ نه تون گهراء نه. بابا نبن کي گهراء، وڃ نياپو ڪر نبن کي جلدي، مون کي تڪڙ آ، جلدي ڪر. گورام جي. گورام جي؟ ها. ڀينس وٽ آيو؟ ها ها ويٺو. اتي شڪ آندو اٿس؟ جي ها. سلام رئيس. وعليڪم سلام. ڇا حال آ، حڪم ڪيو. اهو ته. اڙي ڇورا ڇا ٿو ٻڌائين، ڳوٺ ۾ ڍڳي چورائي آ، تو تي آيو آ پير. سائين مون کي خبر ئي ناهي ڍڳي ڪنهن جي کلي آ. ڍڳي گورام جي کلي آ ٻيو ڪنهن جي کلي آ؟ گورام تائين ويٺو آ. پهريون سئون سڌو هن جو آ. ڀڄيو آ ڪير آ؟ توکي وار ڏي هتي ڳوٺ ۾ تون منهنجي بيعزتي پيو ڪرائين. پهريان وارو بي پهريان وارو سئون سڌو تو تي ٿو بيهي. اهو آهي ڪير موڙي وٺي ڏيس. بابا هن کي ٻڌاء، پهرين ٻڌايو اٿئي نه توکي پهر ۽ توکي شڪ آ. مون کي شڪ بابا واه واه ڏي مون نه ته ڳوٺ مان نيڪالي ڏياري ڇڏيندومانء. بابا دادا مون کي خبر ئي ناهي رات پاڻي جي واري ٿيس مان. چورا چورا تون نالو خراب ڪري ڇڏيو آ منهنجو. نه سائين نالي ڪانهي. مون کي واه ڏي آئي واه واه توکي ڏيندو. بابا نه ته ٻڌاء نه ته گهر هتان ڳوٺ مان ٽپڙ کڻ. مون کي پهرين تون وٺي هاڻي انهن آهي ڪهڙو اهو؟ ان ڏينهن ۾ بس ڦٽڻ جي ڪر منهنجي نه. پهرين اهو ٽرو اٿئي. سڄو پير تو تي آيو آ. ٽرو کي مان ڏسي نه آيس. اگر منهنجا ڏيما پٽيائين چور مون کي ڪيو. ڇا ٿو چئين ڀائو؟ ويسي چوڻ تي لڳو آ چايو. پڇڻو ٿي نه ڏاڍو جيڪو ڪرڻو اٿئي سو ڪري وڃجان. تنهنجي وڏن کي به سڃاڻان ڍڳي ته آئون تنهنجي وڏن کان به وٺندس. چڱو تون وٺجان. ڏسان تون ڍڳي ڪيئن نٿو ڏين. ڏسان تون وٺ. سلام عليڪم. وعليڪم السلام. بابا سائين تو ڍڳيء جي باري ۾. ها ها ڇا ٿيو؟ سائين هو آيو آ مدان سائين مليو آ. مليو آ؟ سائين بلڪل اچي مليو آ مدان نه کي ڪهي. نبن نبن. سائين بلڪل. نبن کي ڪهڙي مزا آ؟ سائين مٿي ۾ ڌڪ ڌڪ آيا. بابا بس بس. نبن کي ڪهڙي مزا آ؟ مليو ني. بابا پردار پردار. بابا ڳالهه ٻڌ. بازو جي هوٽل تي توکي ماڻهن جي اڳيان وڙهيو آ. ٿڌو ٿي ٿڌو ٿي. ٿڌو ٿي پرچا پوڙها مڙسا ٺيڪ آ ٺيڪ آ بابا مان تنهنجو فيصلو وٺان ٿو تڪڙ آ توکي ڪراچي وڃڻو آ بابا توکي وهنوار ملندو مان جيئن موٽندس ته انشاء الله توکي مان پنهنجو وهنوار وٺي ٿو ڏيان ۽ هن سان ناجائزي ٿي آ پوڙهي سان توسان به ناجائزي آ اهو نه بند ٿيندو ڪير آ ڀاء اهو ٿورو مٿو نه ڪجو جيسين مان موٽي ڪجهه ڪونه ٿيندو مان ويٺو آهيان ها مان ويٺو آهيان تنهنجي لڱ کي لوڏو ڪونه ايندو ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ هلو ٺيڪ آ هلو ٺيڪ آ. اڙي اهو بيٺو ٿي نبن. بيٺو آ ڇا ڪندو پاڻ ٻه ڄڻا يار مون ماري نه ٿي وڃي. مون ماري ٿي وڃي ڇا ٿيو پاڻ ٻه ڄڻا هليا. اڙي گورا ڦاسي سرڪاري آيو ڍڳي چوري ڪئي. آيو ته ڪدا ويو. مان جڏهن چوري نه وهنوار ڇا جو ڏيان؟ وهنوار ته تنهنجا وڏا به ڏيندا، اڄ توسان هڪ هڪ ڪهاڻي ٿي رهندي. مان جڏهن چوري ڪونهي وهنوار چوري سئون تنهنجو پيرو تو تي ٿو بيهي. ته پهرين ڪوڙو آ ٺڳ. اڄ توسان وهنوار ٿيندو. ها. ڏيندو وهنوار يا نه؟ ڪونه ڏيندس مان. وهنوار ته ڏيندي اڄ. ڪونهي مان چوري ڪونهي. اڄ چوري مان ڪونهي. اڄ وهنوار ڏيندي. وٺ وٺ. جيڪو ڪرڻو اٿئي ڪجان. بيهي ته خبر پوندي. بيهي نه. بيهي اڄ توکي ڏسان. جو اهو وڏيرو جي ڍڳي چوري ٿئي يا پاڻ کي ڪونه ڇڏيندو. نبل کي اڄ ڪونه ڇڏيندو آساني سان. ها انهي غريب کي به ڏاڍو ڪٽيو اٿن. اهو جهيڙو ٿيندو. ها وڏو جهيڙو ٿيندو. اڙي ڇورا ڳالهيون ٿا ڪن. پهرين ها پهرين پاڻ جي مٿان پيو ٻڏي. 2-3 رپيا ڏينداسين ڇا ڪندو پاڻ. 2-3 رپيا ته ڏيون پهرين ته پاڻ کي لڀي نه پاڻ ان کي ڏيون. لڀي ويندو. پنهنجي مٿان بيهندو پهرين. 2-3 رپيا ڏئي ڇڏينداسين. هو ته تنهنجي ڳالهه صحيح آ. ها پهرين کي ته ڳولڻو پوندو نه ڪٿي آ. اتي ئي هوندو اوسي پاسي ۾. ڳولا ڪر نه هل ڳوليون. هل هلون هل.